جيڪڏهن اسان مراد جو لحاظ رکندا آياسين نه ته هو سوڍل کي ڪڏهن به معاف ڪونه ڪندو ۽ سوڍل جو اسان کي لاش ملي. خير گهر، مالڪ سائين سوڍل جي سر ڏانهن خير ڪندو. اسان جي خير گهرڻ سان سوڍل جي سر مٿان مصيبت ڪونه ٽرندي. ان ڪري مراد سان هاڻي ڇڪي ڳالهائڻو پوندو. مراد کي اسان جي ڳالهه مڃڻي پوندي. هن کي مجبور ڪيو. هڪ طرف علي خان موت جي منهن ۾ آهي ۽ هوڏانهن وري سوڍل کان گل پري به آزاد ڪرائي خبر ناهي ڪٿي قيد ڪئي اٿن. اهو سڄو ڏوهه مراد سوڍل تي ڏنيون ويٺو آهي. رهزن وارن سان دشمني هلي پئي. ان جو ڀاء به مارجي ويو آهي ته مراد جي ڪري. جيڪڏهن مراد اسان کي پنهنجو سمجهي ها ۽ مٺڻ کي مون حوالي ڪري ها ته مان ان جي حفاظت ڪري پيو سگهان. پر مراد اسان تي ڪڏهن به ڀروسو ناهي ڪيو. الٽو ڏوهه به اسان جي مٿان ڏيون بيٺو آهي. ان ڪري مراد سان هاڻي ٺڪي ٺڪي ڳالهائڻو پوندو. ڀلي کائڻ پيئڻ کان هليا وڃون ته هليا وڃون. مراد سان ڇڪي ڳالهائجانء ۽ ان جي مٿان ڪا رعايت نه ڪجانء. تون دلجاء ڪر حنيفان. هاڻي مان مراد سان ڇڪي ڳالهائيندس. جيڪڏهن هو سوڍل کي معاف ڪري ٿو ته ٺيڪ آ، نه ته ان کان کائڻ پيئڻ ئي ختم ڪري ڇڏينداسين. خدا کان دعا گهر ته رات ڇوري واپس اچي وڃي. جيڪڏهن رات ڇوري واپس نه آئي نه، رات تنهنجي قبر مان هن گهر ۾ ٺاهيندس. ادا، مون جمعي جو پيڇو ڪيو. هن وڃي شاهنواز خان وارن جي ڳوٺ ۾ پناهه ورتي ۽ مان واپس موٽي آيس. جمعو، جمعو، جمعو! اهو ڪميڻو وڃي ايڏانهن ٻير ۾ لڪو آ. ادا، جيسيتائين اسان کي جمعو هٿ نٿو اچي، ايسيتائين اسان کي سئوٽ جي خبر نه پوندي. تارا، تون وڃ ڪڪر کي چئو ته گاڏي تيار ڪري. اسان شاهنواز خان جي ڳوٺ نڪري ٿا وڃون. جيڪڏهن جمعو اتي هوندو ته شاهنواز خان جمعي کي اسان جي حوالي ضرور ڪندو ۽ توکي هن گهر ۾ رهڻو آهي. ٻڌاء تون ڪنهن کي وٺي آيو آهين؟ هن کي مهمان سمجهه ادا، هي ڏکن جي ماريل آهي. هن کي اسان جي ساٿ جي ضرورت آهي. ڪير آهين ڇوڪري؟ توسان ڪهڙو مسئلو آهي؟ مان ملوڪ جي ڌيء آهيان. ڪڪر منهنجو ڀاء آهي ۽ رزن منهنجو سوٽ آ. ڇا؟ تون انهيء گهراڻي سان تعلق رکين ٿي؟ جي. قادن رازن وارا وڏا خطرناڪ ماڻهو آهن، توکي خبر آهي نه؟ ادا تون قادن جي قهر کان واقف ناهين. جي توهان مون کي پناهه نه ٿا ڏئي سگهو ته پوء مون کي منصور خان تائين پهچائي اچو. منصور خان گرفتار ٿي چڪو آهي ۽ ان جي مٿان چئن خونن جو الزام آهي ۽ هو آزاد ٿيڻ وارو ناهي. جي توهان کي خوف آ ته مان ڪنهن ٻئي طرف نڪري ويندس. اسان ڪنهن کان به ڊڄون ڪونه ٿا، تون هت رهي سگهين ٿي. منهنجي ڀاء قادن ها مئي آهي ته پوء تون هتي رهي سگهين ٿي. قادن مان اتان هٽي هلندس، تون به پوء منهنجي پويان اچ. هيء ڍل هئي. سوٽ جي غلطين جي ڪري ڪڪر وارن نتيء کي به پنهنجي قيد ۾ رکي ڇڏيو آ. هوڏانهن علي خان به انهن جي قيد ۾ آ. ان جي ڪري اسان انهن جي اڳيان ڏاڍا ڪمزور ۽ مجبور ٿي پيا آهيون. ڇا اهو مسئلو ڳالهين جي ذريعي حل نٿو ٿي سگهي؟ جيڪڏهن اهو مٺڻ ماريو نه وڃي ها ۽ منصور ان کي اسان کان ڇڏائڻ جي غلطي نه ڪري ها نه ته مان رهزن وارن سان ڳالهيون ڪري ان مسئلي کي حل ڪري سگهان پيو. هاڻي رهزن جو ڀاء مئل آ، اهو ڳالهين ۾ ڪڏهن به ڪونه ايندو. ادا! صوبيدار جو واسطو ڪڍو، انهن مٿان پوليس جو ڇاپو ٿا هڻايون. صوبيدار شاهنواز خان جو خاص ماڻهو آ. هو اسان جي ڪري شاهنواز خان سان ڪونه ڦٽائيندو. علي خان کي ڇڏائڻ لاء توهان کي ڪا نه ڪا واٽ ته ڳولڻي پوندي. رات جو انهن جي ڳوٺ ۾ ٿا داخل ٿيون، پوء کٽ کٽائي شاهه. پيرل، انهي قدم کڻڻ سان وڏي خونريزي ٿيندي، تنهن ڪري اسان ائين ڪڏهن به ڪونه ڪنداسين. ادا، ادي علي خان کي ڇڏائڻ جي ٻي ڪا به واٽ ناهي رهي. ڪجهه نه ڪجهه ته ڪري وٺندس. ماٺ ڪري ويهڻ وارو مان به ناهيان. ڪا نه ڪا واٽ ڳولي وٺندس. تون ڇا ٿي سمجهين ته رهزن وارا موٽي ايندا ۽ توکي بخش ڪري ڇڏيندا؟ سنڀالي ته پنهنجي شوري نٿي سگهين، اهو الزام به مون تي ٿي هڻين؟ جڏهن مون توکي روڪيو ته منهنجي ڇوريء کي هتان زبردستي وٺي وڃڻ جي ڪهڙي ضرورت هئي؟ مون کان پهريون تو واري ڇوڪري تيار ٿي در تي بيٺي هئي. اها صلاح توهان ٻنهين ماء ڌيئرن جي هئي. اسان پاڻ ۾ ڪهڙي صلاح ڪئي؟ هان؟ ٻڌاء نه مون کي، ٻڌاء. مون کي ڦاسائڻ جي صلاح ۽ مون کي مارائڻ جي صلاح. اچي رازن، انهي کي مان سڀ سچ سچ ٻڌائيندم. اجايو مون تي ڪوڙ هڻڻ جو ڪو به فائدو ناهي. رازن توکي هاڻي زنده ڪونه ڇڏيندو. تون ته مرندينء ئي مرندينء. جيڪڏهن مان مئس نه ته توکي به پاڻ سان گڏ وتي ويندس. مون پنهنجي زندگي سهائي ڇڏي آهي. تون وڃي پنهنجو خير گهر. مون سان الله ڀلائي ڪندو. تان ماء ڌيئن جي صلاح سان مان ڦاسڻ واري ڪونه آهيان. اتي تو واري ڇوڪري مرندي ۽ هتي تون مرندينء. هيء نڀاڳي پنهنجي سر بچائڻ لاء سڀ ڪوڙ مون مٿان ڳالهائي ڇڏي. ماڻهو کلائي ڇڏيا آهن تو اسان مٿان چاچا ماڻهو کلائي ڇڏيا آهن. اڙي ڇورا مان وري ڪهڙا توهان تي ماڻهو کلايا آهن ماڻهو کلائي ڇڏيا اٿئي. چاچا توکان گهر جون رنون به نٿيون سنڀارجن. گهر ۾ ڏنڊو رکي ويهين ها اسان کي هي ڏينهن به نه ڏسڻا پون ها. مان ته پنهنجي گهر جون رنون سنڀاري ويٺو هيس. اهو سڄو ڪم رازن جي مائي جو آهي. ڀڄائي ته گهر ۾ موٽي آئي آهي. ڪونج کي واپس ڪير آڻيندو؟ مون واري ڇوري جو به مٿو هن خراب ڪيو آهي. هڻو هن رن کي ڪا بندوق وات واري. ڀڄائي ته مرندي ئي مرندي، پر ان سان گڏ ادا توکي به ڪونه ڇڏيندو. مون کي بندوق ڇو هڻندو؟ ادا چئي پيو ته ڪونج جي ڪيس کان بچڻ لاء ڀڄائي سان گڏ هن کي به ڪارو ڪري مارينداسين. عقل ڪر ڇورا عقل ڪر. مون مٿان اهو اجايو الزام نه هڻ. اهو مذاق نه سمجهين چاچا. توکي رات پورو ڪيو ويندو. ڇورن جي نيت خراب آهي. اهي منهنجو سر کڻندا. ملڪ، جيستائين ماحول ٿڌو ٿئي، نڪري جان ڇڏا. مراد، صرف ايترو ٻڌايو ته توهان اڃا سوڍل کي ڪيتري سزا ڏيندؤ؟ چاچا، مون ته اڃا تائين سوڍل کي ان جي غلطين جي ڪا به سزا ڪونهي ڏني. سوڍل تنهنجي خوف کان گهر ڇڏي دربدري واري زندگي ٿو گذاري. ان کان وڌيڪ اڃا ٻي ڪهڙي سزا هجي؟ اجايو اجايو دربدري جون ٺوڪرون کائيندو ٿو وتي. تنهنجي خوف کان سوڍل گهر به نٿو اچي. توهان ان جي ڪا به ڳالهه ڪونه ٻڌندؤ ۽ سڌي بندوق هڻندؤ ان کي. تون هلي آيو آهين نه چاچا. مان ان کي ڪونه ماريندس. هن جون سموريون غلطيون مون توهان جي ڪري درگذر ڪري ڇڏيون. جيڪڏهن توهان سوڍل کي معاف ڪري ڇڏيو ته پوء. چاچا، مان سوڍل کي سڄي عمر معاف ڪري نٿو سگهان. بهرحال مان هن سان سڀ رشتا ناتا ختم ڪري ڇڏيا آهن. باقي مان توهان سان اهو واعدو ٿو ڪيان ته مان سوڍل کي ماريندس ڪونه. ڀلي توهان ان کي پنهنجي گهر ۾ آڻي سگهو ٿا. پوء اها معافي ته ڪونه ٿي مراد. چاچا، ان کي زندگيء جي امان ڏني آ، ان کان وڌيڪ ٻي ڪهڙي معافي ٿيندي آ. پر پٽ! بس چاچا، توهان وڌيڪ صفايون پيش نه ڪيو. مون ان کي معاف ڪيو، توهان ڀلي ان کي گهر وٺي اچو. باقي جيڪڏهن توهان کي ٻئي هنڌان ڪو نقصان پهچي ته ان جي گلا مون کي نه ڏجي. ڇوڪري، تون مون کي ٻڌاء، هتان ڪونج نڪتي هوندي ۽ توسان صلاح ضرور ڪئي هوندئي. مون کي ڪا به خبر ناهي. تون به گهر ۾ هئين، ڪو انڌي ٻوڙي ته ناهين. ائين جو ڏنڊو هڻندوسانء ته مٿو ٻاهه هوندوئي. واهه! هيء ويچاري رات ڏينهن ڪمري ۾ بند هوندي آهي. الائي ڪيئن ڪڪر اڄ هن تي رحم ڪيو آهي جو ڪمري کان ٻاهر نڪتي آهي. ڪڪر هن تي رحم ناهي ڪيو. هن کي آزاد انهي ڪري ڇڏيو اٿئين ته جيئن هي ڀڄي تن کي بندوق هڻي گهٽي ۾ پورو ڪجي. مان هتان ڀڄندس ڪانه. باقي منهنجا ڀائر ايندا، مون کي هتان وٺي ويندا. تون خوش ٿي آئين ته اڳي وانگي مراد وارا توکي وٺي ويندا. اهو دل مان خيال ڪڍي ڇڏ. هن چڪر مراد ڳوٺ آيو نه ته ائين مويو ڏسندين مويو. تون هن نياڻي سان به وات نه هڻ. وڃ وڃي پنهنجو ڪم ڪر. گوري، منهنجي ڊيوٽي گهر ۾ آهي. ڪڪر چيو آهي ته در تي ڏنڊو جهلي ويهه، جيڪو ٻاهر نڪري ٺپ ماريس. گهر جي عورتن جي مٿن ڦاڙڻ کان سوا ٻيو ڪهڙو توهان کي ڪم آهي؟ جهڙا توهان جا افعال آهن، مٿا ته توهان جا ڦاٽندا نه. پنهنجا پير ڪونه ٿو ڏسين، باقي سڄو ڏوهه اسان جو آهي، مئا شرڙي. رات تنهنجو بلو ٿيندو، توکي جيترو هٿ هڻڻو آهي، هڻي وٺ. صرف اهو ٻڌاء ته ڇوڪري کي آڻڻ وقت توکي ڪنهن ڪٿي ڏٺو ته ڪونه؟ ادا، جيڪو هن سان گڏ هو، انهيء کان سواء ٻئي ڪنهن ناهي ڏٺو. توسان گڏ ڪير هيو ڇوڪري؟ مون سان گڏ جمعو هيو. ڇا هو تنهنجي ڀاء جي مار کڻي ويندو يا هڪڙي ڌڪ ۾ سڀ سچيون ڪندو؟ پر ادا، ان پڇڻ جي ڪهڙي ضرورت آهي؟ او چريا، منهنجي ڳالهه ٻڌ. اسان کي اهو بندوبست ڪرڻو پوندو. ادا، جي آيا ته منهن ڏيئي وٺنداسين. باقي ڪونج کي پناهه ڏني آهي ته ان جي حفاظت به ڪبي. مان اهو نٿو چوان ته هن جي حفاظت نه ڪنداسون. پر اهو بندوبست ته ڪري ڇڏيون نه. قادن رازن وارا معمولي ماڻهو نه آهن ۽ جڏهن انهن کي خبر پئي نه پوري بندوبست سان ايندا. منهنجو توهان مٿان ڪو به زور ناهي. جي توهان منهنجي حفاظت نه ٿا ڪري سگهو ته مون کي هينئر ئي وڃڻ ڏيو. قادن دشمن لاء قهر آ قهر، تون ڪو به خوف نه ڪر. ها ڀيڻ، تنهنجي حفاظت ڪرڻ اسان جو آهي پورو ذميوار ۽ مان تنهنجو بندوبست ڪري. رازن جمعي جي ڪا خبر نه ٿي پئي. مون گهڻن ماڻهن کان پڇا ڪئي آ. ڏس مليو ته هي منظور خان جي ڳوٺ نڪري ويو آ. وري به پڪي جاچ ڪجان مولو ته آخر اهو جمعو ڪاڏي ويو؟ توهان منصور جي ڳوٺ ڏي وڃو، مان هتي جاچ ڪيان ٿو. جيڪڏهن جمعو هتي مون کي ڪٿي به هٿ آيو نه، مان توکي فون ڪري ٻڌائي ڇڏيندس. ٺيڪ آ مولو. ٻيو ڪم هجي ته ٻڌايو. ٻيو ڪو به ڪم ڪونهي مولو. بس اها ڪوشش ڪجان. حاضر حاضر ڪندو رهندس. سوٽ، جيڪڏهن جمعو ان طرف ويو آ نه ته جمعي کي هو ڪڏهن به ڪونه ڇڏيندا. اها ته مون کي به خبر آهي سوٽ ته جمعي کي هو اسان جي حوالي ڪونه ڪندا. هو صرف اسان جي بدنامي چاهين ٿا. سوٽ ڪٿي ادي به منصور خان جي گهر ته نه وئي آ؟ اها به جاچ ڪرايون ٿا. پوء ان طرف نڪري هلون؟ صبح جو هلنداسين. هاڻي گهڻي دير ٿي وئي آ. مون کي ته رات جو آرام ئي ڪونه ايندو. توهان وري دير جي ڳالهه ٿا ڪيو. آرام ته مون کي به ڪونه ايندو. پر سوٽ پاڻ کي صبر کان ڪم وٺڻو پوندو. اچ مون سان. جيڪڏهن سوڍل کي توهان گهر آڻيو ۽ مراد گند ڪري ته پوء؟ مراد واعدو ڪيو آهي. هو هاڻي ڪڏهن به گند ڪونه ڪندو. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء فون ڪري سوڍل کي ٻڌائين ڇو نه ٿو؟ جيڪو سوڍل جو نمبر مون وٽ آهي نه، اهو بند پيو ملي. ته پوء هو توکي ڪيئن هٿ ايندو؟ سوڍل هتي ئي آهي. ان کي اسان ڳولي وٺنداسين. ٿي سگهي ٿو ته هو رات گهر به اچي وڃي. خدا ڪري ائين ئي ٿئي، پر مون کي نٿو لڳي ته هو هاڻي گهر جو رخ ڪندو. خدا ڪندو ته اچي ويندو. جيڪڏهن نه آيو نه ته سڀاڻي مان سوڍل جي جاچ لاء نڪري ويندس. تون پريشان نه ٿي، جيڪڏهن سوڍل نه مليو نه ته ان جي دوست کي نياپو ڏني ويندس. خدا ڪندو ته سڀاڻي سوڍل کي هٿ ڪري ايندس. سڀاڻي ڪيئن به ڪري ڳولي سوڍل کي گهر وٺي اچجانء. هو دشمنن ۾ گهيريل آهي. الله سائين هن ڏانهن خير ڪري. ڪٿي ڪو هن کي نقصان نه پهچي. سوڍل ٻار ناهي حنيفا، دشمنن کي اک ۾ رکيو ٿو اچي. جيڪو ماڻهو هتان جون سڀ دشمنيون ختم ڪرائي پيو، اهو ڀلا ڪيئن دشمني جي باهه ڀڙڪائين. يقين ڪيو ته منصور خان کي انهن خونن ۾ ڦاسايو ويو آهي. پوء توهان کي اها ڳالهه ڇو نٿي سمجهه اچي؟ هاڻي منهنجي سمجهڻ يا نه سمجهڻ سان ڪو به فرق نه پوندو. پوليس منصور خان کي جاء واردات تان گرفتار ڪيو آهي. حقيقت ڪجهه اڃا به ٻي آ. اهو صرف اکين جو ڌوڪو هو. ان رات منصور بابا اسان کي سائيڊ تي بيهاريو هيو. اسان هاشم ۽ شفيق کي مٺڻ مٿان گوليون هلائيندي ڏٺوسي. اسان جي جوابي فائرنگ ۾ شفيق ٿڏي تي مارجي ويو ۽ اتان هاشم ڀڄي نڪرڻ ۾ ڪامياب ٿي ويو. اهو سمورو کيل مير شاهنواز جو رچايل هو. بابا منصور خان کي ڦاسائڻ جي لاء. جيڪڏهن کيل مير شاهنواز خان جو رچايل هيو ته مٺڻ اتي ڪيئن پهتو؟ اها حقيقت آهي ته بابا منصور خان مراد جي قيد مان آزاد ڪرائي مٺڻ کي پاڻ وٽ رکڻ پيو چاهي. ۽ اسان ته ٻڌو آهي ته مراد اسان جي ڀاء کي منصور خان جي حوالي ڪيو ۽ منصور خان انهي پنهنجي هٿن سان ان کي ٻوڙو ڪيو. رزن تون ٻار ناهين، تون سڀ ڪجهه سمجهين ٿو. اها هڪ سوچيل سمجهيل سازش هئي. جنهن رات مٺڻ جو خون اسان وٽ ٿئي ٿو ته ان رات مراد جا به ٻه ماڻهو مارجن ٿا ۽ هڪ ماڻهو پير شاهنواز جو به ماريو ٿو وڃي ۽ ان ٽيم تي وري پوليس به پهچي ٿي وڃي. توهان ان ڳالهه کي اڃا نٿا سمجهو. ٻار ته ناهيو ته اتفاقي حادثو هو يا ڪا سوچيل سمجهيل سازش هئي. جيڪڏهن بابا منصور جي لاء پنهنجي دل مان نفرت ڪڍي سوچيندؤ نه ته اصل حقيقت ڪجهه ٻي ٿيندي. رزن، يقين ڪر اها هڪ سازش هئي. ته پوء اها سازش به منصور خان جي هوندي. جيڪڏهن منصور خان اها سازش ڪري ها نه ته انهن خونن ۾ به گرفتار نه ٿئي ها. اهي سمورا الزام مير شاهنواز خان جي مٿان لڳن ها. توهان صرف اهو ٻڌايو ته توهان سامهون ڇا ٿا چاهيو؟ اسين چاهيون ٿا ته توهان حقيقت کي سمجهو. اسان حقيقت کي سمجهي به وٺون نه پوء به منصور خان اسان جو دشمن آهي. اسان ڪيس تان هٿ ڪڏهن به ڪونه کڻنداسين. اهو اسان جو آخري فيصلو آ. حيدر، ٻڌوئي نه ته سئوٽ ڇا چيو. اسان جو اهو آخري فيصلو آهي. رزن، هينئر اسين وڃون ٿا، پر مان توهان کي هٿ جوڙي عرض ڪندس ته هڪ دفعو وري به سوچيو. منصور خان جهڙا ماڻهو صدين ۾ ڄمندا آهن. هو اسان جو هيرو آهي. جيڪڏهن توهان جي ڪري هن کي ڦاهي اچي وئي نه ته توهان قوم جا مجرم آهيو. هي قوم توهان کي ڪڏهن به بخش نه ڪندو. پٽ، هنن کان جمعي جو ته پڇين ها. هاڻي هو پنهنجي ڪم جي لاء آيا هئا. سڀاڻي اسان انهن وٽ وينداسين. پوء وڃي هنن جي سچائي جي خبر پوندي ته ڪيترا سچا آهن. مراد وارن هر ڳالهه ڇڏي ڏني آهي. هاڻي هو توکي توب جي ٿانسو نه پونديندا. پر بابا، ڇا سئوٽ مراد جي مٿان ڀروسو ڪري سگهجي ٿو؟ ها پٽ، مراد ڀروسو ڏنو آهي. سئوٽ ايترو جلدي ڪاوڙ ڪيئن ڇڏي ڏني؟ مون کي ته اها ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي. ان ڪاوڙ ناهي ڇڏي. ائين سمجهه ته مراد اسان سان کائڻ پيئڻ ۽ ڳالهائڻ به ڇڏي ڏنو آهي. اڄ کان پوء هو اسان جي رستي تي نه ايندا ۽ اسان کي وري انهن جي گسن تي ئي ناهي بيهڻو. ان جو مطلب ته سوٽ مراد جو ڪروڌ اڃا به اسان جي مٿان ختم ناهي ٿيو. پٽ، اڳتي هلي اها ڪاوڙ به ختم ٿي ويندي. امان جيڪڏهن سوٽ علي خان آزاد ٿي واپس گهر موٽي آيو ۽ سوٽ گل پري کي به اسان دشمنن جي چنبي مان ڇڏائي واپس وٺي آياسين ته پوء اسان ۽ سوٽ وارا هڪ ٿي سگهون ٿا. پر جيڪڏهن خدا نخواسته سوٽ علي خان مري ويو نه ته پوء سوٽ ۽ اسان جي وچ ۾ اها نفرت تان زندگي رهندي. پٽ، هڪ طرف جو هاڻي تنهنجو کٽڪو ختم ٿي ويو آهي. هاڻي تون گل پري ۽ علي خان کي آزاد ڪرڻ لاء سوچي سگهين ٿو. جيڪڏهن مراد وارا ساٿ نه ٿا ڏين ته خير آهي پٽ، مان ته توسان ڏک سک ۾ گڏ آهيان. نه بابا، وڏن کي تڪليف پوندي. سوٽ علي خان کي ڇڏائڻ جي لاء مان پاڻ ويس. هاشم بابا، مان پنهنجن ٻن همراهن کي به جهلي ڇڏيو آهي. ۽ ها، هاڻي تون به اهڙي ڪا غلطي نه ڪجان، جنهن سان مراد ۽ رهزن وارن جو شڪ ڦري اسان ڏي اچي. بابا سائين، جيڪو توهان جو حڪم هوندو آهي، مان ان تي ئي عمل ڪندو آهيان. توهان جي حڪم کان سوا مان ڪو به قدم ناهيان کڻندو، جيڪو نقصان توهان کي پهچي. بابا اهي جيڪي منصور خان جا شيدا اهي ڇورا ڇورا گهمندا ٿا وتن، اهي رڳو انهي ڪوشش ۾ هوندا ته ڪنهن به طريقي سان ڪو ثبوت پيش ڪري ان جي جان ڇڏائجي، پر جيستائين انهي منصور خان کي سزا نٿي لڳي، اسان کي تحمل کان ڪم وٺڻو پوندو. بابا سائين ڪڏهن ٿا منصور خان کي ڪورٽ ۾ پيش ڪن؟ سڀاڻي منصور خان کي ڪورٽ ۾ پيش ڪيو ويندو. بابا سائين چار خون ٿيل آهن منصور کي ته ڦاهي پڪي آهي. مٺا ڳالهه اها آهي ته انهن چيل خونن مان اگر هڪ خون جو به الزام ڪنهن ٻئي جي مٿان لڳو ته پورو ڪيس ئي لڙهي ويندو. بابا سائين منهنجي طرفان ڪا به غلطي نه ڪئي ويندي. باقي ٻين همراهن کي پاڻ سمجهائي ڇڏيو. رزن وارن جو خير آ بابا. باقي انهي مراد وارن کان ڪجهه پاسيرو رهجو ته توهان جي لاء ڪو مسئلو پيدا نه ڪري وٺن. فوزي مان ٻنهي ڌرين کان پاسيرو آهيان. ڪجهه وقت لاء پاسيرو رهڻو ئي پوندو هاشم، نه ته ٺهيل راند به ڪٿي ڳچي نه پئجي وڃي. امان سائڻ، رهزن وارن کي مڃائڻ ڏاڍو ڏکيو آهي. هو اسان جي هڪ به نه ٿا ٻڌن. رهزن سان مون کي ئي ملڻو پوندو. هو توهان جي ڪا به ڳالهه نه ٻڌندو. امان سائڻ، مراد وارن ۾ پوء به انسانيت آهي. گهٽ مان گهٽ ماڻهو جي ڳالهه ته ٻڌن ٿا. پر رهزن وارا وڏا ظالم آهن. اها ڪنهن جي ڳالهه ئي نه ٿا ٻڌن. پوء توهان انهن کي ڪيئن مڃائيندؤ؟ حيدر، منهنجي پٽ جي زندگي جو سوال آهي. جيڪڏهن مون کي ان طرف هڪ چڪر ڇا، سو چڪر به وڃڻو پيو نه ته مان ويندس. امان سائڻ، خدا ڪري ڪو توهان رازدن وارن کي راضي ڪيو. سڀاڻي منصور کي ڪورٽ ۾ پيش ڪندا. توهان ڪيئن به ڪري اتي وڃجو. امان سائڻ مون تمام سٺو وڪيل ڪيو آهي. ان وڪيل جو چوڻ آهي ته چئن خونن مان هڪڙو خون ڪوڙو ثابت ڪرڻو پوندو. باقي ڪيس ڪوڙا ڪرڻ ۾ دير نه لڳندي. جيڪڏهن رهزن وارا ڪيس مٿان هٿ نٿا کڻن ته پوء مراد مٿان زور وڌائينداسين. جيڪي مراد جا ماڻهو مريا آهن، انهن کي اسان غلط ثابت ڪنداسين. انشاء الله امان سائڻ، بابا سڀني الزامن مان آزاد ٿي جلدي واپس ايندو. انشاء الله. ادا، مون کي اهو ٻڌايو ته هي هتي اڃا ڪيترا ڏينهن رهندو؟ ادي، جمعو اسان جو مهمان آهي، هن جي ڪجهه ڏينهن عزت ڪر. ههڙا اچي ڇيڳرا جي گهر ۾ ويهاريندو نه ته توهان جي به عزت نه ٿيندي. ادي تون جمعي کي معمولي ماڻهو نه سمجهه. جمعو وڏو لک پتي اٿئي لک پتي. ڏسڻ ۾ ڇيڳرو ۽ لوسي لڳندو آ. ڪيئن جمعا، آهين نه تون ڪروڙ پتي. سڄي عمر ڪمايو آ، ڪهڙو مان خرچ ڪندس، گڏ ڪري ته رکيو اٿم. سمجهان ٿو ته اسان کي جمعي 3 لک ٻڌايا آهن، پر هن وٽ اڃا به گهڻا پئسا هوندا. پوء به پنج ڇهه لک پڪا هوندا. ڳڻيا ڪونه اٿم، ايترا ٿي ويندا، پر مون کي خوف آ ته ڪٿي رهزن وارا نه کڻي وڃن. نه نه، رهزن وارا ڪونه کڻندا، اڄ رات ئي اسان هلي کڻي اينداسين. ادا اتي خطرو آهي، جيڪڏهن نه رات جو ويندا نه ته بندوق کڻي رهزن وارا توهان کي اتي ئي پورو ڪري ڇڏيندا. پنج لک لاء جمعو مري پيو نه ته خير آ. نه نه خدا نه، مان ڪونه ويندس. موت جي خوف کان پنج لک ڇڏي مان هتي اچي ته پهتو آهيان. تون گهٻراء نه جمعا، اتي اسان وينداسين. تون رڳو اسان کي پئسن جو پڪو ڏس ڏي. مٺو اتي پئسا پڪا پيا آهن، وڃي تهان وڃي کڻي اچو. ڇا چئين ٿي؟ هڻائين بندوق يا هن گهر ۾ کڏ کوٽي جيئرو دفن ڪيائين؟ ڇوري ته مائي گوريء جي ڀڳي آ، تون مون کي ڇو ٿو مارين؟ انهيء کي گهر مان ڀڄائڻ واري تون آهين، تون! مان ان کي ناهي ڀڄايو. مائي گوريء مون کي منتون ڪيون ته هن کي زيارت لاء وٺي وڃ. چاچي ته چئي پئي، ڪونج کي تون وٺي وئي آن، جڏهن چاچي توکي روڪيو به هيو. قسم سان گوري چيو. مان چوانء ٿو ڪوڙو قسم نه کڻ، نه کڻ! اها ته رات خبر پوندي ته توهان ٻنهي مان ڏوهي ڪير آ. پوء خبر پوندي. توهان ٻنهي مان جيڪو به ڏوهي نڪتو نه، انهيء کي معافي نه ملندي. ڇو ته هن گهر جي عزت جو سوال آ. مان قسم کڻي چوانء ٿو، توهان ٻنهي مان ڪير به ڏوهي نڪتو ته انهي جو لاش بغير ڪفن جي دفن ڪيو ويندو ۽ لاش پوليس کي به هٿ نه ايندو. ياد رک. ڀڄائي پير سور پير، جيڪڏهن ڏوهه تنهنجو ثابت ٿيو نه، پوء زنده توکي ڪونه ڇڏينداسين. اما، اديء کي ٻاهر وڃڻ جي تو اجازت ڏني يا ڪريما ان کي ڏنڊا ڏئي وٺي وئي؟ قسم سان ابا، مان تنهنجي ڀيڻ ۽ مائي ڪريما کي ڏاڍو سمجهايو، پر منهنجي هڪ به نه ٻڌائون، ڪونه مڙيون ۽ اهو سڄو ڪم ڪريما جو اٿئي. ڀلي کڻي ڏوهه ڪريما جو هجي، پر تون ته ڪونج جي ماء آهين نه، انهي کي تو وڃڻ ڇو ڏنو؟ هاڻي پهرين گولي لوندڙي ۾ توکي هڻندس. ائين ته بابا بندوق ئي توکي هڻجي. توکي جي مان چئي ويو هوم ته هتي گهر ۾ هججان، ڪاڏي وئين رلڻ؟ مون ته سوچيو هو پٽ هي رن ويٺي آ، ڇوري جو خيال ڪندي. اهو به سٺو ٿيو ته اديء سان گڏ مون واري زال نه وئي ۽ ان کان پهريان توکي بندوق هڻان. مان ائين گهر مان ڀڄي ڪانه نڪرندس، ڇو جو مون کي پوري پڪ آهي ته منهنجا ڀائر مون کي وٺڻ ضرور ايندا. هن چڪر ايندا، ضرور ايندا، پر انهن جا لاش هتان ويندا، لاش! اها ته منهنجي ڀاء جي اچڻ کان پوء خبر پوندي. هن چڪر مراد گهر آيو نه ته ڇوڪرن بندوقون ڀري رکيون آهن، ائين ڦڦڙ ڦرڪائي وجهندس. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.